Salam alaikum. اليوم ان شاء الله غنشوفوا des exercices concernant l'économie générale وغنشوفوا des exercices بحال هادوك لي زيكزارسيس اللي تيكونوا في الامتحان الوطني. دونك راه كلشي سهل، خاص الانسان غير يحاول يركز ويكون مراجع شي شويه باش يجاوب على الامتحان. الوغ نبداو بليكزارسيس الاول. دونك عطاونا هاد ليكزارسيس سو فورم دان دوكيومون. دونك كيعطيوك هاد لو دوكيومون بحال هذا، النهار الوطني تعطيكم بحال هاد الدوكيومون وكيقول لك جاوب على لي كيستيون. الوغ بالنسبه لهاد الدوكيمون هذا كيتحدث على لو سيمون، يعني القطاع ديال السيما. Donc, secteur du ciment, y a-t-il entente sur les prix? La consommation nationale baisse drastiquement en octobre. يعني عندنا واحد لا baisse ديال الكونسوماسيون في الموا d'octobre ديال لو سيمون. Parallèlement, les prix s'inscrivent à la hausse. ولكن بالتوازي مع هاد لا بيس ديال الكونسوماسيون ناسيونال كاين عندنا ارتفاع ديال الاسعار. علاش؟ دونك غنشوفوا الاسباب ديال هذا الارتفاع ديال الاسعار من خلال الدوكيمون. Alors que la consommation de ciment affichait un repli de 8,17%، يعني عرف واحد التراجع ديال 8,17% au 30 septembre 2013. Celle-ci s'est davantage détériorée durant le mois d'octobre et pour cause l'arrêt des principaux chantiers. يعني السبب ديال هاد الانخفاض ديال لا كونسوماسيون ديال لو سيمون سببها هو l'arrêt ديال لي برينسيبو شونتيي durant عيد الأضحى. يعني العمال تيمشيو يدوزوا العيد عند العائلات ديالهم وبالتالي كيتوقفوا الأشغال داخل لي شونتيي. Ainsi, durant le mois d'octobre, la consommation nationale a régressé de 18,63%. يعني نقصات la consommation nationale ديال لو سيمون ب 18,63% pour afficher 12,3 millions de tonnes au titre des 10 premiers mois de l'année. Soit une baisse de 9,13% par rapport à la même période de l'année précédente. يعني مقارنة مع نفس الفترة ديال السنة الماضية نقصات ب 9.13%. Selon une analyse de la place, la baisse des volumes couplée à l'entrée de nouvelles capacités de production de ciment de l'Atlas. يعني الشركة ديال ciment de l'Atlas جابت واحد nouvelle capacité ديال production devrait avoir une incidence sur le chiffre d'affaires. يعني كان عندها تأثير على le chiffre d'affaires et les marges des autres cimentiers. Les autres cimentiers يعني جميع يعني الشركات الأخرى اللي كتهتم بالمجال ديال le ciment. À savoir Holcim, Lafarge et Ciment du Maroc. شنو هما هاد الشركات؟ Holcim, Lafarge et Ciment du Maroc. Cette évolution se traduit par un effet prix positif. يعني هاد التطور هذا عنده واحد التأثير إيجابي على les prix. C'est-à-dire une baisse des volumes accompagnée par une hausse des prix de vente. ارتفعوا الاسعار ديال الاسمنه ديال او الاسمنه ديال لو سيمون بالمقابل من الانخفاض. مقابل ذلك عندنا الانخفاض ديال لي فوليوم de la production. Selon un analyste, la hausse des prix de vente peut s'expliquer par une entente sur les prix par les différents cimentiers. يعني هذا الارتفاع ديال الاسعار ممكن اننا نفسروه بالتوافق او الاتفاق ديال لي برودكتور ديال السيمون. علاش؟ لان لاحظتوا معايا هاد السيكتور هذا فيه كيلكو زوفرور وبزاف لي دوموندور. شنو هما هاد لي زوفرور اللي كاينين؟ كاين اولسيم وكاين لافارج وكاين سيمون دي ماروك وكاين سيمون د لاطلاس. يعني هذا لو ريجيم ديال لوليغوبول اللي كنكون فيه واحد العدد قليل ديال لي زونتربريز وبزاف لي دوموندور. En atteignant la part de marché cible de CIMAT, les acteurs ont peut-être décidé de revoir les prix à la hausse, leur permettant de garder leur marge et des niveaux confortables. Alors qu'attendent les questions بالنسبة هاد التمرين هذا قال لك en vous basant sur le document 1, identifier le type de marché selon l'objet, les offreurs et les demandeurs. B, قال لك caractériser la demande du ciment au Maroc, l'offre du ciment au Maroc. Et troisièmement, c'est expliquer la hausse anormale des prix du ciment. Alors, نبداو على بركة الله بالنسبة للسؤال الأول. السؤال الأول قال لك identifier le type de marché selon l'objet, les offreurs et les demandeurs. Donc, عندنا le marché, offreur, demandeur. بالنسبة للمارشي راه c'est un marché de biens et services اللي هو le marché du ciment. بالنسبة les offreurs هما les entreprises
Holcim, Lafarge, Ciments du Maroc et Ciments de l'Atlas. Ou بالنسبة les demandeurs, هما les autres entreprises ou les ménages. Deuxième question, quelle est caractériser la demande du ciment au Maroc? Donc, la demande du ciment au Maroc a enregistré une diminution de 18,63%. يعني عرفت واحد التراجع ديال 18.63% au cours des 10 premiers mois de l'année 2013. هذا التراجع هذا ممكن أن نفسروه par l'arrêt des chantiers durant عيد الأضحى. بالنسبة l'offre, قال لك caractériser l'offre. Alors l'offre de ciment au Maroc عرف واحد الارتفاع. علاش؟ لأنه بسبب دخول تكنولوجيا جديدة وقدرات ديال الإنتاج جديدة، خصوصا فيما يتعلق بالشركة ديال سيمون د l'Atlas. بالنسبة للسؤال السي قال لك expliquer la hausse anormale des prix du ciment. هاد لا hausse anormale des prix du ciment ممكن أن نفسروها. علاش انورمال؟ لأن عندنا انخفاض الإنتاج مع ارتفاع الأسعار. لا، عندنا انخفاض الطلب مقابل ديال ارتفاع الأسعار. هاد الارتفاع ديال الأسعار مع انخفاض ديال الطلب ممكن أن نفسروه باغ لونتون دي بروديكتور، يعني الاتفاق ديال المنتجين، لأنهما كاينين في واحد لو ريجيم ديال لو مارشي ديال لوليغوبول. ممكن أنه يتفقوا بيناتهم ويحددوا واحد البري اللي غيبيعوا به كاملين. وبالتالي ان اكور انتر لي سيمونتيي بور اوغمونتي لو بري دو سيمون، لأن لوليغوبول راه سي اون فورم دو كونكورونس امبارفيت اللي كيخلق ليه واحد ديسفونكسيونمون او نيفو دو مارشي. malgré la baisse de la demande et l'arrivée de nouvelles capacités de production. يعني رغم انخفاض الطلب ارتفعوا الاسعار. علاش؟ لانه ما كاينين في لو مارشي دوليغوبول، وهذا لو مارشي دوليغوبول اللي فيه هاد 4 الشركات اولسيم، لافار، سيمون دي ماروك وسيمون د l'Atlas اتفقوا بيناتهم باش يحدوا واحد الثمن او السعر موحد ديال لو سيمون. الوغ بهذا غنكونوا سالينا يعني الدوكيمون الاول. ان شاء الله في الفيديو الجاي غنشوفوا دوزيام دوكيمون والدوزيام مارشي. ديسي لا نتمنى لكم حد موفق. ما تنساوش تشتركوا في القناه وديروا لايك لا فيديو وتبارطاجيو افيك فوز امي. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.